Voilà, donc je continue l'explication du cours. Et en fait, on va passer au concept d'échantillonnage. Et même le cadre de l'échantillonnage, donc il faut savoir le lien entre la loi normale, l'équilibre, les students. Voilà, et supposons que j'ai en fait x1 qui suit une loi normale centrée et elliptique. On a l'espérance de x1 est égale à 0, ou la variance de x1 est égale à 1. كي نعمل x1 au carré شنو تولي؟ كي نعمل x1 au carré ناخذ لوا نورمال نحطها au carré. شنو اللوا نتاع الكاري؟ تسمعوا فيا ولا؟ الو شنو هذه elle va suivre quoi en fait؟ هاي voilà. Oui, monsieur, نسمع فيه. هاي كي دو. elle va suivre un qui 2 والكي 2 لازم نعرف degré de liberté. قداش degré de liberté؟ لأن تبدا واحده بركه. اما كي ناخذ ايغريك اللي هي السوم نتاع ايغريك نتاع اكس اي نتاع الاكس اي étant donné les اكس اي هما suivent une loi normale 0 1. Donc elle va suivre quoi en fait? Elle va suivre 1 qui 2 de degré de liberté n. فهمنا؟ donc الكي 2 شنو تمثل en fait؟ هي الكي 2 هي au carré, somme de xi au carré. Donc somme de xi au carré باش تعطيني كي 2 de degré de liberté n. L'espérance en tal qui 2 dans des lois de qui 2, en fait l'espérance de x est égale à n, où la variance de x est égale à 2 fois n. فهمنا؟ donc هذا en fait عطانا الديسكريبسيون تاع الكي 2. هذه تاع الكي 2 معناها الكي 2 هي اللوا نورمال او كاري. وبيان سور كي نجمع قد ما يكون عندي دوغري دو ليبرتي. هما بينهم دونك اللوا نورمال والكي 2 باش يهزونا للوا اخرى اللي هي اللوا دو ستودنت اللي هي مستعمله برشا في الستاتيك انفيرونسيال. ستودنت شنو البروبريتي نتاع ستودنت؟ ان فيت اذا كان جو ريفيان سور لا لوا دو ستودنت. دونك لنا qu'est-ce que je vais prendre en fait le cas d'une loi de student. إذا كان باش ناخذ x تبعوني مليح خاطر هذا c'est un passage technique qui suit une loi normale 0 1. وباش ناخذ y qui suit qui 2 de degré de liberté n qui نقسم ال x على en fait racine de y divisé par son degré de liberté. Voilà, et elle va suivre un student de degré de liberté n. أنا في الآخر شنو لازمني نعرف على student؟ اللي نعرف على student هي c'est une loi normale divisée par la racine d'un qui 2 divisé par son degré de liberté. Il faut cette racine. اللي هي تعطينا la loi de student. En fait l'espérance par student هي égale à 0 والفاريانس نتاع البيتو اللي كنسميها par exemple لنا تي اللي هي une loi de student. L'espérance de t égale à 0 والفاريانس de t est égale à n sur n moins 2. فهمنا؟ Juste en termes de propriété asymptotique لنا قلنا اللوا نورمال هي c'est une loi symétrique ولا؟ loi normale. C'est une loi symétrique autour de sa moyenne.
الكي 2 ماهيش سيمتريك. هذه الكي 2 الفورمه تاع الكي 2 وقلنا هذه سيمتريك ولا سيمتريك. اللوا دو كي 2 ماهيش لوا ماهيش سيمتريك. فوالا معناها ماهيش سونتري autour de sa moyenne. اللوا الفلانيه اللي هي ستودنت كيف ترجع لوا سيمتريك. دونك لنا هذه اللوا دو ستودنت c'est une loi symétrique. قلنا كي 2 c'est une loi asymétrique. علاش دونك لازم نعرفها دونك؟ علاش لازم نعرف اسكو اللوا الي سيمتريك والا ني با سيمتريك؟ tout simplement خاطر كي نجينا نستعمل في التابل parfois je serai obligé de renverser. par exemple دي كان عندي اني هيك une loi symétrique وعندي par exemple autour de 0 وعندي لنا moins t وعندي لنا t يعني je cherche cette probabilité اللي هي ça représente quoi en fait? هي p de x inférieur ou égal à moins t. النجم يكون عندي الموان t مش موجوده في التابل معناها ريالمون. النجم هذه مش موجوده عندي في التابل بتاع لوا نورمال اكزومبل. عندي que des valeurs positives. Donc je serai obligé d'utiliser de l'exprimer en fonction de t puisqu'elle est symétrique. Donc هذه probabilité surface هي surface هذه صحيح ولا؟ qui est symétrique. Donc ça représente quoi en fait? هي probabilité نتاع x supérieur ou égal à t. اللي هي نجم نقلبها تولي 1 moins probabilité de x inférieur à t. فهمنا؟ مع كي تبدا لوا symétrique j'ai le droit à utiliser ce passage معناها. alors كي تبدا لوا non symétrique ou asymétrique, j'ai pas le droit à faire le passage معناها entre gauche et droite. donc الحكايه هذه نجم نستعملها وقتاش؟ نستعملها كي تبدا عندي اللوا نورمال وهذه كي تبدا عندي اللوا دو ستودنت. اما كي دو لا ما عنديش الحق نستعمل هكا لا سيمتري ا غوش يا دروا خاطرها ماهيش سيمتريك. ديجا كي تشوف شي الفونكسيون دو ريبارتيسيون تاع الكي 2 باش تلقاها هيك. فوالا فهمنا. حاجه اخرى اللوا نورمال ديما نقراو البروبابيليتي انفيريور بي دو اكس انفيريور ا بيتي اكس. كي تبدا عندي اللوا دو ستودنت ديما يبدا عندي الفا وهذيك الالفا هذيك elle se divise sur deux parties معناها جينيرالمون ديما عندي لنا الفا sur 2 على اليسار والفا sur 2 على اليمين تقعد لي 1 موان الفا. هذا en termes de lecture des tables. وكي تبدا عندي اللوا دو كي 2 كي 2 جينيرالمون ديما نقرا بي دو اكس سوبيريور ديما نقرا لا بارتي سوبيريور معناها نقرا ديما عندي كي 2 مش كيما نورمال نقرا لا بارتي انفيريور كي 2 نقرا لا بارتي سوبيريور. وقلنا الكي 2 طونك هي ماهيش سيمتريك يبدا عندي الفا مقسمه على اليمين وعلى اليسار مثل هذه الفا سور 2 وهذه الفا سور 2 شو يبدا عندي لنا سي 1 والسي 2 وماهمش عكس بعضهم مش كيما في اللوا نورمال معناها سي 1 en fait est différente de moins C2. donc il faut faire attention في اللكتور نتاع التابل نتاع الكي 2 ماهمش عكس بعضهم خاطرها ماهيش اون لوا سيمتريك. هذا كونسيرنون لي بروبريتي نتاع لي تروا لوا خاطر هذوما نستعملوهم برشا في الاشانتيوناج. فما اللوا الاخرانيه اللي هي en fait الفيشير لوا دو فيشير
الفيشير هما 2 كي 2 مقسومين على بعضهم. انا قلت عندي x qui suit 1 qui 2 de degré de liberté par exemple n1 pour y qui suit 1 qui 2 de degré de liberté n2. En fait لنا شو عندي donc نعمل x sur n1 divisé à y sur n2 et réellement on va suivre un fichier de degré de liberté n1 n2. هذا معناها الكومبوزيسيون تاع لوا دو فيشير. ثم لوا دو جاما قلنا هي سكون لوا جينيرال دونك هكا نكونوا خدمنا لي لوا الكل اي كومبري معناها لوا دو فيشير. دونك هذوما لي بروبريتي دو باز.